بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ تمام دوستاں دی خدمت سلیم سرمد ہک واری ول حاضر۔ اگر تساں ساݙے یوٹیوب چینل تے پہلی دفعہ آئے ٻیٹھے تاں مہربانی کر کے سلیم سرمد چینل سبسکرائب کر ݙیو تے نال بیل آئیکن کوں وی آپ پریس کر ݙیو تے ول شروع کرنے ہیں اڄ دا ویڈیو۔ جی دوستو، میں گزشتہ ویڈیو دے وچ، اپݨا پچھلے ویڈیو دے وچ جیویں کہ تہاکوں ݙسایا ہے کہ میرے پیپر ہن تے الحمدللہ میرا پیپر جیڑھا نا بڑا اچھا تھیا تے او پیپر جیڑھا نا میری امید توں وی زیادہ اچھا تھیا تے اڳوں ول اپݨا یعنی ݙو پیپر ٻئے ہن، انشاءاللہ او وی اچھے تھیسن، دعا کریسو۔ تے ساکوں تہاݙی دعائیں دی، تہاݙی محبتیں دی ضرورت ہے۔ تے یوٹیوب چینل دے کیتے وی تے فیس بک پیج وی ہے، اوکوں وی فالو کرو سلیم سرمد دے ناں دا۔ تے اتھاں جیڑھا نا، اتھاں وی ساکوں ساݙا حوصلہ ودھاؤ، ساکوں تہاݙے تعاون دی ضرورت ہے، محبت دی ضرورت ہے۔ تے ایں درخواست دے نال ہی تے اڄ دا کرنے ہیں ولاگ شروع۔ جی ویورز، اساں تھوڑا ٻاہر تیار کیتی کھڑے ہیں، ویندے کیݙے پئے ہیں، تہاکوں ݙسیندے ہیں، ویڈیو جیڑھا نا اے نال چلسی پئی۔ تے ایں ولاگ وچ توڑ تݨی ساݙے نال رہسو۔ اے میرا چھوٹا بھائی ہے امان اللہ، اے کرکٹر ہے۔ تے ہیلو ہائی کر دوستاں نال۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت؟ ایندا جیڑھا تعارف ہے، او جیڑھے کرکٹر لور ہن، او میرے خیال دے وچ ڄاݨدے ہوسن۔ مانو ملنگا دے ناں نال مشہور ہے۔ آل پاکستان کھیݙے۔ اے جیڑھے تاں ایندے میچ اگر ݙیکھݨ چاہو کہ یوٹیوب چینل تے ہن۔ یوٹیوب چینل تے ہن پئے، فیس بک پیج ہن، انہاں تے ہن پئے۔ فیس بک پیجز دے اتے جیڑھے نا وݙے وݙے کرکٹ دے پیج ہن یا یوٹیوب چینل کرکٹ دے جیڑھے ہن، انہاں تے انہاں دے ویڈیوز وغیرہ ہن پئے۔ مانو ملنگا جیڑھا انہاں دا اے اپݨا ہے، ایں ناں نال فیمس ہن۔ ویسے ناں امان اللہ ہے، لیکن کرکٹ دی دنیا وچ مانو ملنگا دے ناں نال مشہور ہن۔ تے اے پرسوں انہاں دے ݙو میچ ہن میرے خیال دے وچ، ہک سرور ہا۔ تیمور مرزا پلیئر ہے، کتھوں دا ہے؟ گوجرانوالہ، آل پاکستان ڄاݨ، دنیا ڄاݨ۔ اچھا، او تیمور مرزا جیڑھا پلیئر ہے، او گوجرانوالہ دا ہے، او ڈی جی خان آیا دا ہے کھیݙݨ، ڈی جی خان آیا دا ہے؟ تونسے آیا دا ہے۔ تونسے آیا دا ہے کھیݙݨ۔ تے مانو ملنگا اوکوں جیڑھے نا بہترین بولنگ کیتی ہے۔ تے او وی پلیئر تیمور مرزا وی بڑا اچھا ݙسیندے پئن، او آہدن کہ او پاکستان توں ٻاہر وی ونڄ کے کھیݙدے۔ بہرحال، اساں ہݨ تیاری کیتی کھڑے ہیں ٻاہر، تے دکان بند کرنے ہیں، ایندے نال ول اے ویڈیو چلسی پئی ساݙے نال۔ جی، اے مانو ملنگا بائیک سٹارٹ کریندا پئے، اساں ٻاہندے پئے ہیں۔ اے پل 13 دا مرکزی چوک ہے، کراس کریندے پئے، ٻاہر ویندے پئے۔ مانو ملنگا موٹر سائیکل چلائی ٻیٹھے، میں پچھوں آرام نال ٻیٹھا تے ساری دور کیتی اپݨا کدھر تے ونڄے۔ کیا کروں، روڈ تے ویندے والا۔ روڈ ڈسٹ زیادہ ہوندی ہے روڈ دے اُتے۔ مٹی دیاں ٹرالیاں گزردیاں ہن، او پتہ نہیں کریندے۔ پتہ نہیں ہے، روڈ خراب تھی ویندے۔ خیر، انشاءاللہ تعالیٰ پہنچ ڳئے ہیں۔ ہݨ تسی میرے منہ تے نہیں دیکھیے، میں مذاق کردا پیا۔ جیڑھا پارا جلدی آئی۔ اے چوٹی دا گرڈ اسٹیشن ہے۔ کتھاں ہے؟ ہاں، ہاں۔ جی ویور، شادی تے پہنچ چکے ہیں۔ اے ساݙے ماموں دی شادی ہے۔ ہݨ جیڑھا نا اتھاں ایویں اپݨا دوستاں کوں ملدے ہیں، بزرگیں کوں سلام کریندے ہیں تے ول کھاݨا کھاندے ہیں۔ تے اے جیڑھا نا ہک سادہ ماحول تہاکوں ݙکھیندے ہیں دیہات دی شادی دا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے اپݨا ساری قوم دے برادری دے بزرگ ہن سئیں، ماشاءاللہ۔ السلام علیکم۔ بزرگیں کوں سلام کیتے سے، کوئی حکم سئیں؟ مہربانی یا تو ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ادا ویڈیو بݨدی پئی ہے، ڈھیر نخرہ نہ کر، دعا سلام کر۔ ولاگ بݨیندا ودیں؟ ہاں۔ اچھا۔ اے سئیں میرا کزن ہے عرفان خان رمضانی۔ بٹن 12 مہینے دے کھلے پوندن، سردیاں ہوون تے بھاویں گرمیاں ہوون۔ اے کجھ اپݨا گوشت دیاں جیڑھیاں دیڳاں ہن، اے پکدیاں پئن تے اے کجھ پکیاں لاتھین۔ تے نوجوان چیندے پئن، اپݨا مہمان جیڑھے آندے پئن، انہاں کوں کھاݨا پیش کراندے پئن۔ تے باقی ایݙو اپݨا ٻئے کھاݨے دی، ٻنہیں دیڳیں دی گوشت دی تیاری تھیندی پئی ہے۔ بڑا سیک ہے، بڑی گرمی ہے۔ استاد جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ السلام علیکم، کیا حال ہے بھیا؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اے نوجوان، جی ہاں۔ نہ، نہ، اے ویسی یوٹیوب تے۔ اے اپݨا سئیں نوجوان اپݨا روٹی مہماناں کوں ݙیندے پئن۔ اے سرائیکی ولاگ ہے سئیں۔ استاد جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ الحمدللہ۔ اے چھوٹے ٻچے ہن جیڑھے انہیں سارے کوں تلے ٻلہے پئن۔ انہیں دا مجمع بہت زیادہ ہے۔ تہاکوں پتہ ہے اگر اندر ٻہن تے اے ساݙا کزن ہے، ملیر ہے ساݙا حق نواز خان۔ اے روٹی شوٹی کھویندا ودے۔ تے اتھاں جیڑھا نا اے نویں بندے کوں نویں روٹی ݙیو۔ السلام علیکم جی۔ نانا، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ السلام علیکم۔ بسم اللہ۔ کیا حال ہے؟ تکڑے ہو؟ ٹھیک ہو؟ خیر صلاح ہے؟ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ میرے ماموں ہن سئیں، فاروق خان رمضانی۔ اے ماشاءاللہ، اے بہت بڑی شخصیت ہے، پانچویں شخصیت ہے۔ ایں علاقے دے وچ دم درود ہی نہ چلدے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی ٹھیک ہو؟ خیریت ہے؟ اے سارے بزرگ بیٹھے ہیں۔ کھانا شانا نویں بھاڄی نہ پاؤ۔ یہ کیا کریں گے؟ اے میرا ݙوجھا ماما ہے، میرے ترائے مامے ہن ماشاءاللہ۔ وݙا وݙا اوݙوں ٻیٹھے، او اپݨا ریٹائرڈ فوجی ہن، انہاں کوں جو ملدے ہیں۔ اے ہے سیکنڈ لاسٹ، تے او ماما جیڑھا ہے او چھوٹا چھوٹا ہے۔ اے محسن خان رمضانی، الحمدللہ اے اپݨا انہاں دا ایک سیٹ اپ ہے، مشینری وغیرہ، اے اپݨا ایگریکلچر دی مشینری جیڑھی ہوندی ہے، اوں حوالے دے نال انہاں دا کم ہوندے۔ تے اڄ انہاں کنے خرچی وی گھندے ہیں، مگر کھڑے پئے۔ اے ساݙا کزن ہے محمد تنویر، محمد تنویر فرسٹ ایئر دا سٹوڈنٹ ہن۔ ہاں، ڈی جی خان؟ جی ہاں۔ ڈی جی خان کالج توں جیڑھا نا اے انہاں دی سٹڈی کنٹینیو ہے، ماشاءاللہ بڑے محنتی نوجوان ہن۔ تے میرا دل آہدا پیا کہ سب میرے جیڑھے رشتہ دار ہن، دوست ہن، سارے کوں ملاواں، بڑے محنتی نوجوان ہن۔ السلام علیکم۔ اے میرے بڑے ماموں ہن، اللہ بخش خان لغاری، ریٹائر فوجی ہن۔ پاکستان سائنس اکیڈمی ہے۔ پاکستان سائنس اکیڈمی دے ایڈمن ہن جی، کوٹ چھٹہ۔ السلام علیکم سئیں۔ اے سئیں دولہے میاں ہن۔ السلام علیکم۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اے ساݙے ماموں ہن، غلام رضا خان پٹواری۔ تے اے اڄ انہاں دی خوشی ہے، ماموں مبارکباد۔ مبارکباد۔ تے اساݙی میں حاضری ہے۔ تے ٻیا ٹھیک ہے، خیریت ہے؟ کون ہے نکلدے یار؟ تہاݙی میں ویڈیو بھری کائنی ہوں بولے۔ شاید ہوں بولے ویڈیو بھری کائنی تہاݙی امداد۔ بٹن تے زور نہیں آیا، میں کہ چلدی پئی ریکارڈنگ۔ دوبارہ بھراں پیا۔ جی ہاں، او کلپ میرو سیکنڈ کنا چلدے پئے ہن۔ کیمرہ تاں ہا۔ خالی۔ چلو ٹھیک۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بزرگ ساݙا ماݨ ہے سئیں۔ السلام علیکم سئیں۔ کیا حال ہے؟ ٹھیک، خیریت ہے سئیں؟ بزرگ بابا، اے رحمت دا ذریعہ ہن، انہاں دی قدر کرو۔ آمین۔ شاہد خان، ٻیا ٹھیک ہیں؟ کھاوݨ دا زور بھری پئیں، دعا سلام نہیں کرݨا۔ سارے بھرا جیڑھے نا، ٹکر زور بھری پیو۔ اجازت ہے؟ مہربانی۔ السلام علیکم۔ اے نویں مہمان آندے پن۔ تے انہیں دے جیڑھا نا ٻہݨ دی گنجائش بݨیندے پن۔ اچھا، کجھ ٻاہر ٻیٹھن تھئے۔ اے کھاݨا کھا ٻیٹھے ہیں۔ ماشاءاللہ۔ اے سئیں میرا دوست بھی ہے، میرا یار بھی ہے، میرا ماما بھی ہے، میرا سارا لوڑ ہے۔ اے اڄ شادی تے مہتر بݨیا کھڑے۔ صرف ݙو ٹیبلاں رہ ڳئے، میں ہک خالی کرݨ دے بعد۔ پکے سے یار، سارے کھڑے بھی۔ اسماعیل خان پتافی نا شادی دی اپݨا کھاݨا شاݨا دوستاں کھاوݨ دی ذمہ داری چاتی کھڑے خوشی۔ بھݨیجے دی شادی۔ بھݨیجے دی شادی ہے ماشاءاللہ۔ تے جیڑھا دولہا ہے او میرا ماما تھی ویندے، میرا بھݨیجا تھی ویندے۔ آ امداد خان، روٹی کھا گھدی؟ جی ہاں، روٹی کھا گھدی۔ تسلی نال؟ انشاءاللہ۔ اچھا، ماشاءاللہ۔ الحمدللہ۔ اے رو سارے دوست آئے ٻیٹھن، مہمان آئے ٻیٹھن۔ ماما پرندہ تھے۔ السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک، خیریت ہے؟ الحمدللہ۔ تم ٹھیک ہو، خیریت ہے؟ السلام علیکم سئیں۔ کیا حال ہے؟ السلام علیکم۔ اے میرا کلاس فیلو ٻیٹھے فیاض خان کھوکھر، میرے کوں پتہ نہیں سنڄاݨدا پیا نا۔ کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے؟ الحمدللہ۔ بزرگو، کیا حال ہے؟ ٹھیک ہو سئیں، خیریت ہے؟ اللہ۔ ہاں، میں ایویں، میں آیا، میں ایویں ذرا وداں پرے آ وینداں۔ پوری دنیا چاہندی ہو۔ کجھ زور لینا، میں پہنچ وینداں۔ دبئی، سعودی، گاؤں چاہندی۔ السلام علیکم بھائی جان، ویڈیو بݨا سڳدے ہیں؟ کیا حال ہے؟ ٹھیک وے؟ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو، خیریت ہے؟ الحمدللہ۔ طبیعت ٹھیک ہے؟ جی، ٹھیک ہے۔ چلو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ کہنے کٹھے ہے دو؟ آپ ہے۔ آپ ہے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ بابا ٹھیک ہے؟ جی، الحمدللہ، فٹ ہے۔ سردار صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام سر، بسم اللہ۔ کیا حال ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے؟ السلام علیکم بھائی، چھوٹے میاں۔ السلام علیکم۔ کیا حال؟ ٹھیک ہو، خیر؟ الحمدللہ، اللہ کا کرم۔ کیا حال ہے؟ ٹھیک۔ السلام علیکم۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ اللہ عزت۔ ٻیا ٹھیک ہے؟ الحمدللہ، خیریت ہے، ٹھیک ہو؟ اللہ تعالیٰ عزت دے۔ ٻہو کتھے؟ جی، ٻہو۔ ٻاہر ڄلدے ہیں، ٻاہر دی تھوڑی جہی۔ لکھوا، لکھوا، لکھوا۔ اساں گھندے اجازت ہے۔ ٹھیک ہے۔ بݨائی ہوئی اندروں دی؟ ہاں، اندروں ساری بݨی، ٻاہر بݨی۔ ہاں۔ ٹھیک ہے۔ آ بھائی، مامے نہیں والا۔ نہ، روٹی کھادی سے، روٹی کھاؤ۔ ماشاءاللہ۔ ہک بندے جا ہے پیپا۔ تیرا کلا ہووے، لے پیا۔ یہ جا۔ ݙیو نہ ݙیو، تہاݙی مرضی ہے، اساں سلام ݙیندے پئے ہیں۔ السلام علیکم۔ اے میݙا نانا ہے، کریم بخار رمضانی۔ اللہ تعالیٰ انہیں کوں تا دیر سلامت رکھے۔ ساݙے قبیلے دی، ساری بستی دی رحمت ہن، برکت ہن۔ اللہ تعالیٰ انہیں دا سایہ انہیں دی اولاد تے سلامت رکھے۔ اللہ، اللہ مہربانی۔ یہ شادی خوشی انہیں دی اسی مبارکباد ہو۔ اللہ دا نام مبارک۔ خوشیاں نے تھون۔ تے اللہ تعالیٰ ایں جوڑے کوں جیڑھا نہ رکھے۔ آمین، آمین۔ سبائیں the chance ہے۔ پاسیو، پاسیو۔ اے ادھر سبائیں نکل تقریباً۔ ہاں جی۔ اے ہل جا کنی۔ جی دوستو، اے میرا کزن۔ السلام علیکم سئیں، کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو، خیریت ہے؟ آصف رضا رمضانی، ماشاءاللہ، اے سارے اپݨا میرے کزن ہن۔ ول سوشل میڈیا، فیس بک، یوٹیوب تے بھی سارے نال ہن۔ الحمدللہ، انشاءاللہ سپورٹ کریں۔ انشاءاللہ بھائی، سپورٹ کریں۔ تے آصف خان جیڑھا نا بھرپور ساکوں اپݨا پیار ݙیندا پئے، بھرپور تعاون پیا کرن، تساں وی انشاءاللہ ضرور تعاون کرے۔ ٹھیک ہے۔ مہربانی، شکریہ۔ اے میرا چھوٹا کزن ہے تے میرے ماموں ہن غلام رضا خان پٹواری، انہاں دے بیٹے۔ تے ماشاءاللہ بڑا ینگ بوائے ہے، سارے نال بڑی محبت رکھدے۔ تے فیس بک تے وی سارے نال ہوندے تے یوٹیوب تے وی نال ہوندے۔ دعا سلام کر گھنو دوستاں نال۔ دعا سلام۔ Like, follow, YouTube channel subscribe کیتی ہو، بٹن دبائیو۔ حسیب اللہ خان جیویں تساں دوستیں کوں ریکویسٹ کریندا پئے کہ لائک، فالو، انہیں تمام چیزیں کوں ݙیکھݨے، سارے نال ہوندے یوٹیوب تے وی، فیس بک تے وی، انہیں دے جیڑھے دوست وی وے سارے نال جڑو، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ جی ویورز، اساں جیڑھے نا ہݨ جیڑھے او اپݨا میزبان ہن، انہاں کنے اجازت گھدی ہے، کھاݨا شاݨا کھادے، دوستوں کوں ملے ہیں، گھر ڳئے ہیں، نکے کوں ملے ہیں، انہاں کوں خرچہ ݙتے۔ تے ہݨ جیڑھے نا، جیویں ضروری اجازت گھدی سے انہاں کنے۔ اڄ دا ویڈیو میرے خیال دے وچ اتنا ہی، ہک چھوٹی جہی خوشی ہے اپݨی، او تہاݙے نال شیئر کرݨ چاہندے ہاسے۔ تے ساݙی کوشش ہوندی ہے کہ تہاکوں اچھے اچھے ویڈیوز ݙکھا سکوں، سارے کنے جتنا تھی سڳدے اساں تہاݙی بھرپور خدمت کرݨ دی کوشش کریندے ہیں۔ باقی تہاݙے کنے بھلا گزارش ہے کہ سارے چینل کوں سبسکرائب کرو تے سارے فیس بک پیج کوں وی فالو کرو۔